جهان در قزاقستان، گرانسلم آستانه، جایی که مهرزاد صوفیف امید دیگر مدال تاجیک است. تیم ملی جودوی تاجیکستان مهرزاد صوفیف ببینید در برابر جاشوا کات در دور دوم چی استعداد از خود به نمایش میگذارد. مهرزاد که اولین مدال برنجی خود در کارنامه‌اش را از گران پری جودوی دوشنبه کسب کرد. در این رقابت برتری دارد. 63% او را افضلیت میدانند در برابر 39%. یعنی مهرزاد صوفیف در برابر جاشوا کات ورزشگر استرالیا از نگاه تحلیلگران مسائل فنی در فدراسیون جهانی جودو در این رقابت برتر است. تجربه مهرزاد در پیروزی هایش یکم تفاوت دارد نسبت به هماوردش. حدود 4 یا 6% پرتاب سر شانه ببینید. کمری را استفاده کرد. اصول کمری مهرزاد در حال اجرا بود از سوی مهرزاد اما موفق نشد. ولی در بخشی استحکام وضع به این ترتیب کار کرد. همان اصول های کار در زمین بسیار موفقیت آمیز بود. مهرزاد که به نظر می رسید سالها نهفته باشد پس پرده تیم ملی جودوی تاجیکستان، ولی اکنون به خروج آمده. کات جاشوا ورزشکار 25 ساله تیم ملی جودوی استرالیا در برابر ورزشگر 23 ساله تاجیکستان هست. مهرزاد صوفیف که در کارنامه‌اش اگرچه از فصلهای جودوی جهان اولین مدال برنجی را از گران پری دوشنبه در کارنامه دارد، ولی قبلتر از آن در مسابقات جوانان آسیا در بیشکک سال 2019 مدال طلا دارد در کارنامه‌اش در بخش جوانان که این هم دستاورد خوبه به شمار می رود در حرفیتی او. ولی سبک وزن های ما بسیار چابک هستند، بسیار چابکانه و ماهرانه رقابت میکنند. داور چی نظر دارد؟ ببینید نظری داور منصفانه نبود در برابر مهرزاد صوفیف. داور کمکاری جودوکار تاجیک رو اینجا به نوبت میگیرد. اما ورزشگر ما کمکار نبود، برعکس پرتر کار میکرد. اجرای اصول ببینید، اصول ها بیشتر از سوی ورزشگر ما اجرا میشد و همچنین در کار در زمین هم بیشتر فعال هست ورزشگر ما. چرا به ورزشگر استرالیا اینجا شیدو یا کارد زرد جزا نمیدهد داور هم با تعبیر گویا کار میکرده باشد یک شیدو داد که واقعا بدون هیچ دلیل به نظر می رسید داده باشد. همون شیدو کمکاری، چرا کمکار نبود ورزشگر و او شیدو داد. واقعا اشکای چشمان مهرزاد صوفیف ضمن پیروزی در گران پری دوشنبه برای مدال یک تمای نگه یا همان اصول فن خود انداز با پشت بسیار ماهرانه بود، اما با توقف یا با ایست اجرا شد. با این دلیل امتیاز در پای نداشت. اما شیدو چرا با ورزشگری که کم کارتر است، بیشتر در بخش دفاع کار میکنند، نمیدهند. کات جاشوا اشتراکچی بازی های المپی است. 6 بار در قهرمانی جهانش رقابت کرده است. این 15مین بار است که در گرانسلم اشتراک میکند. یک وزر ماهرانه برای مهرزاد صوفیف. ببینید ورزشکاری که به دلیل به او یک شیدو دادند چگونه از خود درک داد. مهرزاد صوفیف که در خاکسار بسیار شناخته شده است در بخش تیم ملی جودوی تاجیکستان و استحکام وضع ماهرانه وزری وضعیت ایپان در راه است. اما ورزشگران ما در بخش کار در زمین
چندان تجربه ندارم. ببینید این حالت اگر در یگان ورزشگر دیگر میشد شاید همین وزر عوضات ایپون اتفاق میافتاد، ولی 20 ثانیه یا 21 ثانیه دیگر چندان فاصله زیاد نیست، میتواند که زود سپری شود، ولی همچنین میتواند که هر اتفاقی دیگری در این 20 ثانیه بیفتد. به هر حال وقت داور است، ببینیم در این 20 ثانیه چه اتفاقی خواهد افتاد. تا زمانی که مهرزاد صوفیف به پزشک مراجعت میکند، اینجا همون حالت های بهداشتی انجام داده شدند، قاعده های بهداشتی و رقابت پس از چند لحظه این هم رقابتی که هواداران و علاقمندان جودوی تاجیک آن را منتظر هستند. ببینیم مهرزاد صوفیف شعله‌ور در این رقابت همان قدرت و توانمندی هایی که در رقابت های گذشته داشت، همچنین در رقابت های گران پری دوشنبه آیا در برابر ورزشکار 27 ساله روس که از تیم ورزشگران بی‌طرف است قاطعانه و مقتدرانه خواهد بود یا خیر؟ به هر حال با امید پیروزی مهرزاد صوفیف گزارش رو تماشا میکنیم، این رقابت رو تماشا میکنیم و خواهیم دید چه اتفاق افتاد. پیشگویی داوران چگونه است؟ پیشگویی 63 در 37 63% برتری یا افضلیت میدانند بر ورزشگر زویربکوف، گامزات زویربکوف، ورزشگر داغستانی اصلی تیم ملی جودوی فدراسیون روسیه که در اینجا از اتحادیه ورزشگران بی‌طرف نمایندگی میکنند. شیدای اول با زویربکوف با دلیل اشتباهات نتیجه برتری ها را ببینیم. 67 در 53 از رقابت ها معمولی 63% پیروزی بیشتر دارد ورزشگر سفید پوش زویربکوف و صوفیف باشد 53% رقابت هایش را با پیروزی انجام داده است. در اینجا مهیر هست اجرای اصول هلوک معمولی در حال ضد حمله حریفش اتفاق افتاد. از اینکه کار به زمین میرسد ما چندان خوشبین نیستیم دوستان عزیز، چون در بعضی حالت ها در اکثر وقت حالت هایی که کار در زمین میرسد ورزشکاران ما در برابر حریفان عاجز میمانند. ولی مهرزاد صوفیف که امروز طوفانی شروع کرد رقابت ها را باشد که در این رقابت های حل طلب و مهم هم طوفانی باشد و به مرحله نیمه نهایی برود. ورزشگر و خاکسار و صمیمی در معامله و معاشرت که گویا از جدا این اخلاق و او رسیده باشد. پایزنی ها از مسافه دور داشت با دلیل اینکه مسافه کم زیادتر بود کارش و موفقیت آمیزش نیافت. ولی فرصت یا زمانی بیشتری این رقابت در پیش است
ببینیم از فند و ترفندهای گوناگون که در زیر مجموع اصولهای مهرزاد صوفیف بیشتر مشاهده میکردیم در رقابت‌های داخل جمهوری. آیا در این گرند اسلم آستانه هم اتفاق میافتد یا نه؟ مهرزاد صوفیف این چهارمین اشتراک در گرند اسلم ها است که تجربه میکند و قرار است بعد از این به گرند اسلم اولانباتور هم سفربر شود. مسابقات صدای مخلصان یا شاید مربیان ورزشی تاجیک به گوش میرسد که میگویند از سمت چپش بقف و بیشتر کار کن. 1 دقیقه 20 ثانیه زمان تا آخری وقتی معمولی این رقابت است. مرحله 4 نهایی مهرزاد صوفیف امید مدال تیم ملی جودوی تاجیکستان در روز اول گرند اسلم آستانه هست. دیدن و ایستادن و کار نکردن چشم داوران خوشنما نیست. از این رو کپیدن و کار کردن میتواند که نتیجه مثبت را به پایان ببرد. داور من میکند رقابت را به هر دو شد یا به یکی. نتیجه شیدوها برابر شد 1 بر 1. در اینجا هم اگر به هر دو هم شیدو داده میشد هیچ کس شک و شبهه یا تردید نمیکرد که چرا چنین شد. ورزشگری سفید پوش زایربکوف هم چندان کار خوب نمیکرد. کنون فرصت است ببینید چگونه راه گریز برای گریز از زیدی حمله زایربکوف کارهای ناشایسته هم میکند. کارهایی که هیچ کردنشون ممکن است و موقعیت به این ترتیب در آخرین فرصت مهرزاد صوفیف. ببینید داور چی میگوید؟ داور میگوید وقت تمام شد و وگرنه مهرزاد صوفیف شانسی خوب داشت. 75% از رقابت هایی که در گلدن سکو داشته مهرزاد صوفیف پیروز شده است. دوستان عزیز این هم آماری هست که در یک رقابتی که تا گلدن سکو برده است مهرزاد صوفیف در آن پیروز شده است. و ببینیم اکنون در اینجا اگر پیروز شود باز آن صد حفظ خواهد شد و این هم یک فن خودانداز به پشت و عمل واقعا شایسته که اتفاق افتاد. حرکات بسیار جذاب از سوی مهرزاد صوفیف. در صورت پیروزی او اکنون نفس راحت تر خواهیم کشید دوستان، چون این ورزشگر که با این شیوه بسیار پرکار هست، ورزشگر فنی توسعه یافته، تقویت یافته است طی سالهای اخیر. مهرزاد صوفیف که 23 سال دارد 23 ساله هست، واقعا از خود درک داده در دسته وزن 60 کیلوگرم که سالها احساس خالگی آن را میکردیم. اکنون با حضور چنین پدیده ها دیگر احساس نخواهیم کرد که این وزن رقابت ها برای تیم ملی ما خالی است، چون قوتوف هم در این دسته وزن رقابت ها ظاهر شده اما چندان درخشان نبوده، ولی رخشندگی یا درخشانی مهرزاد را میبینیم. اما در حالی که به توصیف پرداختیم یک اجرای اصول از سوی زایربکوف اتفاق افتاد. بعضا کارها برعکس میشن، یعنی بگذار مهرزاد صوفیف در این رقابت برنده شود و بعدا و تعریف و توصیف چطور، وگرنه کار برعکس هم شدنش ممکن است.
هر دو هم خسته به نظر می رسند. داور از حجمه یا همون دستوری دیگر برای رقابت یا شروع رقابت را می دهد. مهرزاد صوفیف پایزنی زیدی حمله بود و همچنین فن خودانداز به پشت. کاری خوب کرد. خستگی زایربکوف هم به نظر می رسد. زایربکوف هم خسته است. باشد که در اینجا با زور بازو و قدرت و توان و با فن ورزشگری برتر پیروز شود، نه با سه شیدو یا کردی زرد جذاب. محمد مراد عبدالرحمنوف هم اشاره میکند که با کدام وسیله باید در برابر حریف پیروز شد. شیدو با هر دو، چرا فقط با صوفیف بود دلیل کمکاری، اما کمکار نیست. دیگر ورزشکاران سبک وزن در اینجا به نظر می رسد که شود نشود هم کار را اجرا می کنند. مهرزاد اکنون فقط باید به اصول های پرتابی توجه کند، امتیاز بگیرد، وگرنه با حرکات تکتیکی به نظر می رسد که ورزشگر روس زایربکوف پیشتاز است در این رقابت. ببینید چرخش دادن در اینجا می توانست اتفاق بیفتد برای مهرزاد صوفیف، اما حیله و نیرنگ های ورزشگری روس را در اینجا بر اعلا احساس میکنیم که میقپد و اجرای اصول میکند و احساس میکند که داوران او را دستگیری میکنند. و در اینجا اکنون اسیکام وضع مهرزاد در حال یک اجرای اصول خوبی است و بسانی ورزشگری ازبکستانی دستی خود را ببینید چگونه چرخش داد، بست در کمربند حریف و اصول اسیکامی را میخواهد اجرا کند. و این وسیله اگر راه نفس کشی حریف را هم تنگ کند میتواند یک وسیله برای رسیدن به پیروزی باشد برای مهرزاد. اما به نظر می رسد که خستگی مهرزاد در این رقابت زیادتر باشد یا راه نفس کشی و سست‌تر باشد در برابر زایربکوف. و یک پایزنی جالب مهرزاد صوفیف در مرحله نیمه نهایی رقابت های گرند اسلم آستانه در سال 2023. عجب کارنامه مهرزاد صوفیف که سالها پشت پرده گویم نظری مربیان بود، امروز بسیار شایسته هنرنمایی کرد و امید مدال رو برای تیم ملی جودو تاجیکستان در گرند اسلم آستانه زیادتر. پیروزی نوبتی مهرزاد مبارک باشد. کار شایسته او، تبریک او و مربی و هواداران و علاقه‌مندانش. حالا اکنون دوستان عزیز، مهرزاد صوفیف پهلوان ما با جداگی سفید است. حریفش شمشدین مکژان پهلوانی که با جداگی کبود است نمایندگی میکند دولت میزبان را. هر دو برای گلیم مرکزی میبرند در مرحله نیمه نهایی وزن زیر 60 کیلو. حالا پهلوانی ما مهرزاد صوفیف با جداگی سفید است. در حال با هجوم میگذارد. خیلی خوب، یک پرتافتی سر وقتی که در حال نشان میدهد صوفیف مهرزاد. خیلی خوب درخشید امروز پهلوانی ما مهرزاد صوفیف. گوشتین خیلی هم خوب گرفت. در مرحله اول آزاد بود، در مرحله دوم چوشوا کاتس پهلوانی استرالیا را شکست داد. در مرحله سوم زایربکوف گامزاد را شکست داد. و در مرحله نیمه نهایی در مقابل پهلوانی میزبان شمشدین مکژان و یک حالتی خطرناک هم بود برای مهرزاد صوفیف. پهلوانی خیلی هم جوانه و پاکی 23 سال دارد. شیدای نخست را در حال نشان میدهد با پهلوانی ما صوفیف. داور مرکز مهرزاد صوفیف برنده مدال برنجی گران پری دوشنبه که در وطن ما توانست مدال برنجی این مسابقه خود را به گردن بیاورد.
муҳаммадмурод абдурахмонов сармураббии тими миллии кишвар ҳоло назорат мекунад ҳунари меҳрзод суфиевро. ҳолати хело ҳам хатарнок буд барои суфиев ва дарҳол бартараф мегардад. шамшаддин макжан паҳлавони 26 солаи қазоқистонӣ низ дастовардҳояш хеле хуб аст ки ҳоло дар муқобили паҳлавони мо хеле хуб гӯштин мегирад. ҳоло навбати дигар меҳрзод суфиев дасту гиребони ҳарифро хеле мустаҳкам гирифтааст. бояд хеле эҳтиёткорона гӯштин мегирад. дар муқобили ин паҳлавони мизбон ҳарифаш хеле дастовардҳои шоёнро ба даст овардааст. дар инҷо шидаи нахустро ба паҳлавони мо нишон медиҳад. довари марказ аввал шамшаддин макжан ҳоло як партофти дигар нишон медиҳад. ава дӯстони азиз, дар инҷо бо баъзе аз сабабҳои техники мо манзарат мехоҳем аз шумо. ава ҳоло идома меёбад рақобати ҳарду варзишгар. шамшаддин дар муқобили суфиев меҳрзод ки паҳлавони мо низ хеле қавӣ аст, хеле оромона гӯштин мегирад. дар муқобили барандаи медали тиллои гран-при Загреб 15 июли соли 2022 пай дар пай медалҳои биринҷи гранд-слами Тбилиси ва гранд-слами Тел-Авивро ба гардан овехтааст. шамшаддин макжан ки ҳоло шидои нахустро довари марказ барои ӯ нишон медиҳад. навбати дигар хост як партофти дигар нишон медиҳад. шамшаддин ава суфиев ро мебояд хеле эҳтиёткорона гӯштин мегирад дар муқобили ӯ, зеро як баъд аз ин марҳила ӯро интизор аст паҳлавони фаронса Револ Кедрик дар марҳилаи ниҳоӣ зери ин вазн ӯро мебояд ин марҳиларо хуб ба осонӣ паси сар намояд. аз ҳама хуб эҳтиёткорона гӯштин мегирад. суфиев паҳлавони хело ҳам ҷавон ва ояндадори мо ки мо аз ин чеҳраи ки нав қадамҳои худро дар ин ҷода гузоштааст. пирӯзиҳои хубро интизор ҳастем. акнун дӯстони азиз, шидои дуюмро низ нишон медиҳад ба паҳлавони қазоқистон шамшаддин довари марказ ва суфиевро мебояд ана ҳамон пирӯзӣ. вале мутаассифона дар инҷо як партофте ки шамшаддин партоф мекунад. довари марказ имтиёзи ҳавазаре нишон медиҳад барои шамшаддин макжан. ба кам интизор мешавем ҳалномаи довар ва доварони кунҷиро. ава ҳамин тар дӯстони азиз дубора боз пас гирифта мешавад. ана ҳамон имтиёзи вазари ва ана акнун дӯстони азиз суфиев меҳрзод бо ана ҳамин партофти зебояш тавонист дар ана ҳамон сонияҳои охири вақти асосӣ ана худ кафкубик мекунад. акнун дӯстони азиз қалби могу шуморо шод мегардонад. акнун марҳилаи нима ниҳоиро ба осонӣ тавонист пушти сар намояд меҳрзод суфиев ва ба марҳилаи ниҳоӣ рохат мегирад. акнун дӯстони азиз хело ҳам марҳилаи хуб, вале дар ин ҷо довари марказ дубора нишон медиҳад ин вазареро бозпас мегирад. кор дар вақти тиллоӣ ҳоло идома меёбад. акнун меҳрзод суфиевро мебояд хеле эҳтиёткорона гӯштин бигирад. чунин равиш, чунин ҳаракатҳои зебое ки барои мо нишон дод дар 4 дақиқаи вақти асосӣ ӯро мебояд
акнун дубора ин ҳолатро такрор намояд барои ба марҳилаи ниҳоӣ баромаданд. Шамшаддин низ дар муқобили ава ҳамин тавр сабқат идома меёбад. дӯстони азиз, Мерзод Суфиёв навбати дигар бо ду шидо муҷозот гардида аз ҳарифаш. Шамшаддин Макжан ҳарду идома меёбад. акнун дӯстони азиз сабқат Суфиёв дар муқобили Шамшаддин Паҳлавонӣ ки намояндагӣ мекунад. ава ҳамин тавр дӯстони азиз, акнун ана ҳамон шодиву нишодҳое ки каме пеш карда будем. норозигӣ баён мекунад акнун Шамшаддин. боз дубора акнун ин сабқат танҳо доварони марказ, вале дар ин ҷо баръакс мешавад. акнун дӯстони азиз, Шамшаддин Макжан тавонист бо як партофти зебои худ паҳлавони моро шикаст бидиҳад, вале дар он ҳамон 4 сонияе ки монда буд, фикр мекунам партофти зебои Мерзод Суфиёв имтиёзи авазари буд. дар ин ҷо пирӯз мегардад Шамшаддин. Макжан ва марҳилаи ниҳоӣ рохат мегирад. дӯстони азиз, боз як саҳифаи дигар достон рӯзӣ бо Меҳрзод Суфиёв барои дарёфти медали аввали биринҷӣ ба майдон меоянд. дар вазни то 60 кило маҳбуби мо бо либосҳои варзишии кабуд аст. Ioana Babiuk, довари дараҷаи байналмилалӣ. ва дар шаҳри Тошканд мусобиқоти Гранд-слам моҳи марти соли равон баргузор шуд. сафедпӯшӣ ки дар майдон аз ҷои сеюмро гирифт. дар Актаво дар ҷоми Осиё барандаи медали тилло шуд. ва паҳлавони мо Меҳрзод Суфиёв ҳоло ба майдон мебарояд. варзишгаре ки дар таърихи фаъолияти худ 23 сол дорад ба дарёфти зинаи сеюми ифтихорӣ дар мусобиқоти гран-при душанбе ки дар таърихи варзиши кишвар бори аввал ба вуқӯъ пайваст ин натиҷаро моли худ кард. Мерзод Суфиёв ва дар Бишкек дар ҷоми Осиё миёни ҷавонон соли 2019 ба суфраи зафар баромада буд. мақоми аввалро гирифт. таҳти роҳбарии Ризқиддин Раҷабов тамрин мекунад ва бисёр мураббие ки дар раванди бозомӯзии 2 соли охираш ба ин чеҳра бисёр ҳам нозукӣ ва боз ҳам ҷиҳатҳои фарқкунандаи малакаи ҷудоро хуб омӯхт. ва ин буд ки дар ҳамаи кишвар дар Қазоқистон охири соли 2022 дар гӯштини қазоқкураш ба унвони қаҳрамони ҷаҳон шарафёб гардид. Мерзод Суфиёв дастпарвари кохи варзишии зарафшони ноҳияи Ҷаббор Расулови вилояти Суғд паҳлавони тоҷик бо либосҳои кабуд аст. достон албатта аз ҳисоби иштироки зиёдаш нисбат ба паҳлавони 23 солаи мо таҷрибааш андаке афзалтар аст. Мерзод ин ҷо нагузошт ки достон дар раванди муборизаи ин лаҳзаи наш ҳам комёб гардад. муваффақияти охиринаш 3 марти соли равон
مسابقات گرند اسلم شهر تاشکند بود که پهلوان ازبکستان برنده مدال بله برنجی شد. مرزاد صوفیوف دستش انگشتش کمی خونالود شد. داور امر داد که نزد دکتر مسابقات رود و امروز جوانانی که میبینیم البته هیئت منتخب ما رو یک گروهی خورده که حالا پرچم ما هم اینجا پرافشان است. دوستان رضایف را ما در خصوصی هنرنماییش که در 32 رقابت سطحی باشکوه فیصد نتایج باز هم که توسط امتیازی ارزنده شرف یاب گردیده است در سبقت های پیشین و در حالت کار در زمین و باز دیگر مشخصاتی که اینجا توجه برای باز هم معلومات بیشتری که میبینیم. البته در ردبندی چندان موقع ندارد. جوانی که امروز نو قدم های استوار و قوی خود را 26 سالش جهتی تکمیل دادن مهارت و استعدادش باز هم استوارتر میگذارد. دوستان روزیف ورزشگری ما از شمشادین پهلوان قزاقستانی در مرحله نیمه‌نهایی شکست خورد و پهلوان ازبکستان در واخری تسلا بخش ناکام شد. بسیار هم خطری مرکب رو هم گویم پهلوان ما اینجا رفت کرد. بله مهرزاد میتواند که در حالت کار در زمین باز هم هوشیارتر باشد. آی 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 بعد که ببینید مشخصا پای حریف را هم باید خیلی هم قوی دارد، چون که حالت نگاه داشتی به تخت پشت. داور همین لحظه باید نظارت کند که روی پهلوان ما را خلعت حریف پوشانیده است. چرا در این لحظه ها خیلی وضعیت را باز هم خوب مرزاد صوفیوف برطرف کرده توانست. بله باز رقابت از راست ادامه می‌یابد. در پارتر معلوم است که دوستان تجربهش خوبتر است. و باز دوستان روزیوف نزد دکتر می رود. مرزاد صوفیوف چون گفتیم که تمرین های آخرین خود رو هم در شهر دوشنبه انجام داد. جوانی خیلی آینده دار و پهلوانی بسیار صمیمی و خاکسار و زمینی است. دستاور نتایجی که چون گفتیم در این روند چندان روشن نیست. پرچم ما هم در این کاخ محتشم ورزشی شهر استانا الوانج خورده ایستاده است و باشد که این لحظه های تاریخی اکنون یک گوشه که باز هم قوی تر شد. کارگردان این لحظه رو هم خوب درک کرد. مشخصا نزدیک به پرچم ما معرفی وطن محبوب ما در عرصه جهانی توسط هنر چنین چهره ها بسیار کمال افتخار است. ما از این چهره ها البته امیدواری های بیشتر و زیادتر و با شرفانه حرف میزنیم که امروز در پشت اینها چون سرور معظم ملت تاکید میکردند که الکی 10 میلیون نفر مردم تاجیک به خاطر پیروزی و مظفریت اینها همین چهره هایی که ورزش ما رو معرفی میسازند امیدواری ظفر و کامگاری پهلوانانند. مرزاد صوفیوف صدای محمد مراد عبدالرحمن سرمربی منتخب جودوی کشور هم بلند می شود. بله امکان ندهید و مخصوصا کار در زمین
агар кашол ёбад достон Рӯзиев андаке як қадам ва афзалӣ дорад, андаке бештар афзалӣ дорад нисбат ба то ба охир ин фурсат ва мерзод ҷиҳати фаҳмиши ана ҳамин ё дарки истифодаи усулҳо бисёр зирактар аст. яке аз сабабҳое ки аз ҳамин вартаи мушкилӣ раҳо меёбад ҳамин аст. бо ақл акнун огоҳии шидои дуюм ба паҳлавони мо дода шуд. дақиқаи охирини мубориза. на чизе нест. бале кор кардан дар кор, муборизаро боз ҳам ҷолибтар кардан дар кор. мерзод дар раванди талошаш андаке руҷӯъ кард ва боз ҳам вазъияти ана ҳамон лаҳзаи кор дар замин боз ҳам ба Суфиев аз ин ҳолат раҳо ёфт. 16 сонияи дигар имкон надиҳед ки кор ба партия равад. садои муҳаммад мурод абдураҳмонов баланд мешавад. ҳар қадаре ки дар ҳолати рост будан мубориза баранд, Мерзод Суфиев метавонад он ҳолатҳои мушкилро ҳам бартараф созад. аммо дар партияро лаҳзае ки зуд натавонист хушбахтона вақти асосӣ хотима ёфт барои имтиёзи тиллоӣ паҳлавониёни ду кишвари ҳамҷавор Тоҷикистону Ӯзбекистон мубориза мебаранд. Мерзод Суфиев ва Достон Рӯзиев. вақте ки Достон ҳаракатҳояш дар замин шурӯъ мешаванд, комилан ҳунараш фарқкунанда аст. ва аз ҷониби варзишгари мо инҷо боз ҳам касбияти дигар тақозо мешавад ва барои мо беҳтар аст ки ҳолати рост будан шурӯъ гардад. бале моро андаке дилпуртар мекунад, чунки ҳамаи аксари ғалабаҳои паҳлавони мо дар ҳолати ҳамон рост будан аз амалҳое ки манша мегирад. бале камарбандро мушаххас боз ҳам дуруст кард. агар Мерзод бо паҳлавони Федератсияи Россия бо ҳамин тактика музаффариятро дар вақти иловагӣ ба даст овард дар вохӯрии чорякниҳоӣ. ишора дорад ки хастаҳол шуд, ишора мекунад, садояш баланд мешавад ки бале Достон аллакай монда шудааст. имкон пазир аст аз ин раванде ки боз ҳам бале корро ба ҳамон нуқтаи ниҳоӣ бурдан лозим аст. ҳарчанд муқовимати Рӯзиев дар ин ҷо ҳам саривақтӣ буд, ба ҳар навъ бубинед суст. вақте ки ҳаракат дар замин лозим мешавад, ҳамон лаҳзаҳои муносиби ҳам нигоҳдошти ҳолати ба тахтапушт, ҳам фурсати буғӣ кардан, осеб додани даст. як лаҳзаи дигар ҳам акнун Достон руҷӯъ кард барои бале як бори дигар, як лаҳзаи дигарро ҳам бале хеле бемадур, аммо натавонист. ин гардише ки бояд ҳамон чарх гаштанаш, ҳамон фисати на ба таври пурра дар ин ҳолат акнун ҳарифро пайдо кардан бисёр малакаи баландро тақозо мекунад. Достон Рӯзиев бале Мерзод андаке ҷавонтар аст, бояд суратафзоияш
حرکت روزیوف هم در این لحظه خیلی خطر ایجاد کردن میتوانست، اما بسیار مرزاد صوفیوف هوشیار بود در این لحظه ها. یک باری دیگر رو، اما اکنون ببینید که باز هم روند مبارزه همان حالت های کار در زمین شروع میگردد. خواه ناخواه اگر با اصطلاح مکتب پرتری ما اندک تقویت ملکه میخواهد، این هم جای شبهه نیست. و دوستان رجوع کرد. مرزاد خود را باید با نمود نکند که چون این به مدار و خسته حال است. بله، کمربند را درست میکند و بعدا رقابت را ادامه میدهد. اگر این لحظه ای که خطر برای شیدای سیوم تهدیدش میکند راستی اندکی بله، دقیقه سیومی وقتی ایلاوه یک حرکت دیگر لازم است که مقصدناک باشد، با کی میسر میگردد. دوستان بیشتر مبارزه میبرد بازاری. دیدمو نهایتا دیدیم. انا این است یک لحظه که رقیب را جستجو کردم در فرصتی مناسب. این لحظه بیا ببینیم که داوران چی باز هم به مانند رقابت نیمه نهایی چی اعتراض دارند از پرتافت خشن و پهلوان محبوب تاجیکستان. وزاری امتیاز بیکار کرده شد. بله، حرکتی افتیدن اول پهلوان، اجرای این عمل بعدی حالت تکراری اکنون اشتباهش رو هم درک کردن. مبارزه ادامه می‌یابد. پهلوان سفید پوش اکنون شیدا میگیرد. من فکر میکنم در این سمت داور هم شبهه ندارد. طاله پس پهلوان ما در اکنون توقف شد. اینجا هم بسیار بله، مرزاد از این حالت رها یافت و اما باز هم خطر بیشتر رو تهدید میکند. دقیقه چهارم وقتی ایلاوگی. راستی نفهمیدم این چی بله چی اشتباه چی حالتی رو که کارشناسان ورزیده توضیح و بررسی و بیان مشخص کردن. این به صلاحیت کاریان ها وابستگی دارد، اما در واقع نیمه نهایی که راستی وزری را از دست داد. اگر توقف رو هم اینجا ما خوشبختانه دیدیم، باز هم وضعیت برای هر دو هم مشکل تر میشه. به مدار شدن هم دوستان هم مرزاد صوفیوف. یک حرکت دیگر لازم است. وقتی که میخندند هر دو هم به مدارند، خسته حالند. برای همون اینجا یک دورتر بود مرزاد برای حرکتی که اینجا نشان داد. بله، محمد بیکوف مربی که امروز هم بسیار با یک هیجان زیاد. انا همین حالتی آخرین لحظه خیلی حساسی که چون با عملی آخرین پهلوان توجه کردیم، صوفیوف نتوانید اکنون در این زیددار مدال برنزی رو به دست آورد و در این مسابقات جای پنجم رو گرفت.
Congratulations. Bronze medal goes to Uzbekistan. This is second medal in a Grand Slam for Doston Ruziev, Uzbekistan. Now you can see the highlights of this contest on the big screen. Ekranda tasarruf olan slides.